السلام عليكم شباب، مرحبا بكم في فيديو جديد. دونك غادي نشوفوا التتمه ديال كوريكسيون كونترول فينال 2022. ديجا توقفنا على سوليسيون ديال ليكزارسيس نيميرو 5، لكن قبل ما نبدا سوليسيون كاين واحد الملاحظه بالنسبه ليكزارسيس 4 كيستيون 9. دونك هنا كتعدنا اون سيبوز كو ان انتيغال موان 3، وقلنا في هاد لوكا هادي لي زيليمون ديال لا فامي بيتا U, V, W, prénom, mal. Mais, question d'Yana, le rang de bêta est tel. D'après définition, il y a le rang. Si va-t-il mal le rang d'une famille quelconque, par exemple, une famille bêta. Donc, le rang de bêta est égal à la dimension de ce espace vectoriel engendré par bêta. Donc, dimension ou bien le rang de bêta est égal. Voie de dimension d'IL, ce espace vectoriel engendré par bêta, les voies, le vecteur de bêta. Tu dis, je fais le coup. T'es égal, voie de dimension d'IL vecteur, d'IL bêta, bêta est une famille formée par trois vecteurs, V, U, V, W, donc voie de vecteur U, d'IL U, V, W. Mais est égal quand la famille a dit est une famille liée, donc la famille est une famille liée. Déjà bien à l'intérieur déterminant de la matrice, donc le cas de déterminant est égal à 0, m est égal à moins 3, ou bien il y a une relation entre les éléments. Par exemple, il a accepté moins U, moins V, il y a W, ou bien c'était moins W, moins V, il y a U. Ou bien c'était moins U, moins W, il y a V. Donc il y a une relation, mais bien des éléments, obtenir la famille AD, liée. Mais donc il y a une dimension d'un vecteur, d'un deux éléments, U et V. لماذا قلنا لك كانت ليل كنحيدو ان فيكتور تنحيدو فيكتور تي بروميي دو فيكتور كنشوفو واش ليك اكيد هنا الا خديتي او مع في غادي تلقاها ليبل وكذلك او مع دبليو في وكذلك في مع دبليو في دونك هاد الفامي هادي او في هي فامي ليبل اي جينيراتريس دونك ديمونسيون ديال سو سباس فيكتوريال انجوندري بار بيتا اي تيغال دو لي هو لوغ وبالتالي لوغون ديالنا اي تيغال ا دو لكن الاشكال اللي وقع لنا فيه في الفيديو السابق كتبت لكم ديمونسيون ديال بيتا. هاد الكتابه ما عندها حتى شي معنى، دونك فقط في السوليسيون ديالنا اللي في الفيديو السابق ديمونسيون دو بيتا غادي نعوضوها ب ديمونسيون ديال فيكت بيتا كيف تيبان لكم في الايماج هنايا. مزيان، دونك هادشي اللي كاين لان دابخي ديفينيسيون لو غون هو ديمونسيون ديال سو سباس فيكتوريال اونجوندري بار بيتا. او بيان كاين الميثود لاخر اللي ديجا خدمناه في اكزارسيس نيميرو 8 ديال التيب تي ديالكم سي لي نيميرو 1 اللي كنا كنديرو هاد الفامي هادي كنحطهم هاد لي زيليمون او في دبليو في كنحطهم كولون وبالتالي كنستخرجو واحد الماتريس ابخي هاد الماتريس هادي كنردو اون ماتريس اشلوني وتيكون عندنا لو غو هو لي نومبر دو لين ديفيرون دو زيرو. اكيد لا درتو هاد الميثود غادي تلقاو هو دو. هادشي ديجا شفناه. دونك هادي هي الملاحظه اللي كانت عندنا، اكيد ما سهلاش وكذلك ما سهلاش باش تسجل واحد الفيديو مع 12 الليل وبيان 11 ونص ولا الوحده ديال الليل. دونك كنتمنى تصحوا معايا الخطا هذا. اذا غادي ندوزو اكزارسيس ديالنا اكزارسيس نيميرو 5 سوا اف اي اون ابليكاسيون دو ار 3 دون ار 3 اكيد اف هاد لوكا هادي هي اون ابليكاسيون اوندومورفيزم لان لونسومبل او تيغال لونسومبل اف دوني باغ اف دو اكس ايكغيك زاد تيغال فيكتور 3 ايليمون اكس بلس 2 ايكغيك بلس 4 زاد موان اكس بلس ايكغيك موان زاد ايكغيك بلس زاد. مزيان، دونك هنا عندنا باس كانونيك دو لونسومبل ار 3 اكيد باس كانونيك كنعرفو. بالنسبة لكيستيون 11 la matrice A de F relativement à base canonique I. Donc, Baina, la matrice A relativement à base canonique.
بالنسبة للماتريس ديجا كنا فوها دونك فقط بالنسبة للماتريس اي تي ايغال هي لا ماتريس دو اف غولاتيفمون ا باس كانونيك بي مزيان ما هي الا لا ماتريس دو لا فامي اف او 1 اف او 2 اف او 3 دون لا باس كانونيك هادشي ديجا شفناه في التيتي وكذلك في الكو دونك في هاد لوكا هادي فقط غادي نمشي نحسب هاد الفامي هادو دونك نحسب الايماجي او 1 او 2 او 3 ب ابليكاسيون اف ابري لي فيكتور غادي نوضعوهم كورن مزيان دونك بخصوص اف او 1 تيغال يا اف او 1 هي ايليمون بروميير ايليمون من باس كانونيك دونك لهيا فيكتور 1 0 0 تيغال فقط لاحظتي معايا اكس كتساوي 1 ايكغاك 0 زاد 0 دونك غادي نجي نعوض اكس ب 1 ايكغاك ب 0 زاد ب 0 دونك هنا عندي اكس غتبقى 1 دونك هي الفيكتور 1 هنا كاين موان اكس دونك هي موان زان هنا ما كاينش اكس دونك 0 ابخي كنكتبوهم اون فونكسيون لي زيليمون ديال لا باس كانونيك اتفقنا هادشي ديجا شغلنا عليه ولا كان عندك باس كانونيك ماشي مشكل تقدر توقف هنا وتوضع هاد الفيكتور هادو كولو مي الا كان الباز ماشي كانونيك في هاد لوكا هادي ضروري تجيب هاد الفيكتور هادي اون فونكسيون هاد لي زيليمون لي تيشكلو لي هاد الباز هادو مزيان دونك هنا راه اكيد كتساوي دابا نجبد اون فونكسيون لي زيليمون ديال الباز كانونيك كتساوي لي هي او 1 موان او 2 او 3 هنا كاين 0 مزيان اي F E2 تيغال هي F E2 أكيد هي فيكتور 0 1 0 لاحظتي معايا هنا عندنا فقط إكراك كتساوي 1 دونك غادي نعاودو إكراك ب 1 إي إكس زاد ب 0 دونك هنا عندي دو إكراك غتبقى ليا 2 دونك تيغال هي فيكتور 2 هنا عندي بلوس إكراك غتبقى ليا 1 هنا عندي بلوس زاد دونك غتبقى 1 مزيان دابا نجبدو اون فونكسيون لي زيليمون ديال باز كانونيك دونك هنا عندي دو بمعنى هي دو فوا او 1 تيغال دو او 1 بلوس او 2 بلوس او 3 لان هنا عندي انا عندي انا دو مزيان بقات لنا اف او 3 تيغال هي اف فيكتور او 3 كنهضر فيها هي 0 0 1 دونك في هاد لوكا هادي فقط زاد كتساوي 1 اي اكس ايغراك كتساوي 0 دونك غادي نعوض هنا بزاد ب 1 هنا عندي بلوس 4 زاد اذا هي 4 تيغال هي الفيكتور 4 هنا عندي موان زاد دونك هي موان زاد هنا عندي بلوس زاد دونك هي 1 تيغال دابا نجبدو اون فونكسيون لي زيليمون ديال باس كانونيك اكيد هنا عندي 4 دونك هي 4 1 تيغال هي 4 1 بلوس او بيان موان لان عندي هنا موان زان دونك موان او 2 هنا 1 بلوس او 3 كندور الامور واضحه الخطوه الثانيه فقط كنشد هاد لي فيكتور هادو كنوضعهم كولون وبالتالي كنحصلو على الماتريس ديالنا دونك ان بلو كو ماتريس اي تيغال بروميير فيكتور 1 moins 1, 0. Donc il y a 1 moins 1, 0. Deuxième vecteur, 2, 1, 1. Donc il y a 2, 1, 1. Troisième, 4 moins 1, 1. Donc il y a 4 moins 1, 1. Vas-y. Quoi, tu as les réponses vraies, moins. Moi, numéro 1. 1, 2, 4, moins 1, 1, moins 1, 0, 1. Vas-y. غادي ندوزو لكيستيون دوز دونك لو نويون كير دو اف دو اف اي تيغال فقط بغينا نحسبو الكير حنا كنعرفو كيفاش نحسبو الكير كنعرفو الغولاسيون ديالو دونك اون لوجيك بسيطة و لي كيستيون فقط كيتعاودو فقط كيتعاودو غير لي مبغاش يفاليدي على اي هنا غادي نفترض سوا واحد الفيكتور U تيغال x y z impartial k
التفكير دو اف. اذا اذا كانت U امبارتي على الكير دو اف امبليك كو اش كنعرفو على الكير دو اف؟ الكير دو اف هو كيلكو سوا واحد الفيكتور في امبارتي على لونسومبل او خاص تكون عندي اف دو في تيكال اليمون نوتر دون لونسومبل اف. اتفقنا؟ دونك هنا اذا كانت هاد الفيكتور اي امبارتي على الكير دو اف بين هنا اف دو U تيكال 0 0 دون لونسومبل ار 3 مزيان او بيان اف بصفة نهم. دونك ان بليك كو اف دو اكس ايكلاك زد تيكال اليمون نوتر دون لونسومبل ار 3 هو 0 0 0 مزيان ان بليك كو اف دو اكس ايكلاك زد هي هاد الفيكتور هادي 3 اليمون بمعنى اكس بلس دو ايكلاك بلس 4 زد تيكال 0 اي موان اكس بلس y موان زد او سي تيكال 0 اي y بلس زد تيكال 0. دونك غادي نحصلو على سيستيم لينيير. اذا 2x بلس 2y بلس 4z تيكال 0 اي موان x بلس y موان زد او سي تيكال 0 اي y تيكال بلس زد Z égale 0. Un plus que. On a dit que Z en fonction Y ou bien Y en fonction Z. Les deux méthodes sont. Mais à l'heure, le résultat est le résultat. Donc on a dit que Z en fonction Y implique que on a Z est égal moins Y. On a dit que Z est moins Y. Ok, on a le signe moins, donc moins fait moins, il y a plus, donc il y a plus y. Mais y, il y a 2y. Mais tu veux dire, moins x plus 2y, qui est 0. On va dire, x, qui est 2y. Non, il y a le signe moins de x. On a dit, je vais te dire, on dit x, qui est 2y, il y a x, qui est 2y. 2y. Plus 2y, il y a 4y. 4y plus 4z. T égale 0. Non. Donc on a y. Aïe. Moins y, il y a z. Donc y, il y a moins z. Donc on a y, puis moins z. Vous avez dit moins 4z, plus 4z, il est égal à 0. Donc on a chat. Mais je fais le mouchque. D'accord. Donc, on a une relation, z qui est moins y et x qui est 2y. Alors, le vecteur u diana implique que le vecteur u qui est il y a x, x, il y a 2y, donc qui est il y a 2y, y, z il y a moins y. D'accord. T égale. Il y a y fois vecteur 2, 1, moins. Alors u, un partiel qui est de f est égal ou le vecteur de vecteur 2, 1, moins. Quand on le voit, donc on se met bien u, que ça ouvre le réel y, de l'échelle à la x, y, z. Un partiel de R, vas-y. Fois, ouais, le vecteur. Ou U déjà un partiel qui est, donc là, un partiel qui est de F est égal à ce espace vectoriel engendré par le vecteur F. T'as fait non? Alors, qui est de F est égal à le vecteur de 1 moins 1. Et dans la réponse, je vais dire là, de 1 moins 1, donc fois numéro 2. De 1 moins 1, vas-y. Deuxième question, tâche, une base de image est égale. Bien, la base d'une image de F. Image de F, déjà, a fait une méthode. Parce que je vais vous dire, on a qu'à faire une méthode. Mais le Hassan, quand il atteint deux là, la base canonique, je vais vous dire, le Hassan. Vas-y. Donc, on a dit, on a fait la base canonique de l'ensemble. Et il
دي هو لونسومبل ار 3 دونك ايماج دو اف تيغا ديال فيكت ديال اف او 1 اف او 2 اف او 3 هادشي ديجا شفناه في التيتي وكذلك شفناه في الكو دونك تيغا ديال فيكت اف او 1 اكيد ديال فيكتور 1 موان 1 0 دونك هي 1 moins 1, 0, FE2 est le vecteur 2, 1, 1, donc il est le vecteur 2, 1, 1, FE3 est le vecteur 4, moins 1, 1, donc 4, moins 1, 1. Merci. Donc, la famille a dit que c'est une base de MH de F, c'est seulement sur cette compte. Et une famille libre et génératrice. Donc, acquis de la génératrice, donc c'est un cas maintenant où je suis libre ou lié. Donc, on a eu l'artimaïa, par exemple, laisse miner le vecteur a dit U1, a dit U2, a dit U3. Qu'il y a une relation entre les trois éléments. Donc, E3 est égal à qui de la y a 2 fois E1 plus E2. Achi, déjà, je fais un petit. Donc, لاش دينا U1 ضربنا فوا 2 بتولي عندي هي 2 بلس 2 هي 4 2 فوا موان 1 اللي هي موان 2 بلس 1 هي موان 1 2 فوا 0 0 دونك 0 بلس 1 هي 1 طفقنا دونك كاينة أون غولاسيون أونتر هاد لي زيليم وبالتالي هاد لافامي هادي هي أون فامي لي طفقنا دونك إلا كانت لي أشنو خصني ندير خصني نحيد أن فيكتور ونشوف هادوك لي دو فيكتور واش غادي يكونوا ليبل كانوا ليبل راه سي أون باز كانوا لي في هاد لوكاتي كنحيد تاني الفيكتور الى اخره دونك تيغا هو الفيكت ديال فيكتور 1 موان 1 0 2 1 1 اتفقنا اكتفيو بالفيكتور 1 اي 2 اتفقنا دونك في هاد لوكاتي هاد فامي هادي اون فامي جينيراتريس اكيد اي اوسي اون فامي ليبر لماذا لان بار اكزومبل خدينا مثلا واحد سوا واحد دو اليمون الفا بيتا ان بارتي لونسومبل ار وحطينا كومبينيزيون لينيير ديالنا اللي هي الفا فوا 1 موان 1 0 بلس بيتا فوا 2 فيكتور 2 1 1 غادي نلقاوها كتساوي 0 1 بلوك الفا ايتيغال بيتا ايتيغال 0 اتفقنا دونك هنا هي الفا فوا 0 0 بيتا فوا ا بيتا فوا ا كتساوي 0 دونك بيتا ايتيغال 0 اتفقنا بيتا كتساوي 0 وهنا بتبقى لي الفا كتساوي 0 اتفقنا دونك اي فامي ليبر مزيان وكذلك الا خديتي هاد الفيكتور باغ اكزومبل هادي مع هادي او بيان هادي مع هادي الوغ في هاد لوك هادي الفامي هادي اي فامي جينيراتريس اي ليبر وبالتالي سي اون باز دو ايماج دو اف الوغ باز هو شوفوا لي شوا لي عندنا دونك 1 موان 1 0 2 1 1 دونك هو ريبونس نيميرو 1 الإشارة هنا راه ممكن إلا خدينا مثلا هاد لو ديال فيكتور هادو راه إي تون باز أوسي هادو وكذلك هادي مع هادي مين تا كتمشي على حساب لي ريبونس لي عندك اتفقنا كل ما باغ إكزومبل ما كانش عندنا هاد ريبونس هذا باغ إكزومبل بدلنا 1 فيكتور 1 موان 1 0 بدلها بالفيكتور 4 موان زا 1 دونك غادي ناخدو هاد الفيكتور مع هادي كنبدو الامور واضحه دونك نكملو الاكزارسيس ديالنا هنا تزادنا واحد لاباز دونك سوا بي تيكال او 1 او 2 او 3 لاباز دو دو ار 3 تلك فيكتور اي تيكال 1 0 1 او 2 تيكال موان زا 1 0 او 3 هي 0 1 موان ماشي Donc, question 15, la matrice de passage P de la base canonique à base P. Donc, la matrice passage déjà que la fois, spécifiquement la matrice passage des ramzillières P, il y a matrice passage de la base canonique, P canonique à base P. Donc, T égale, il y a la matrice. De la base P, là, je vais chercher les éléments de la base P,
dans la base canonique. Donc la matrice de la base P dans base canonique. T égale. Idem. On a. On a les éléments de la base P en fonction des éléments de la base canonique. Après, on a mis les vecteurs qui sont tous les mêmes. On a colonne. Mais déjà, on a fait le cours, on a fait le T. Il a quand même la base canonique. Quand tu as fait les vecteurs, tu as fait une colonne. Tu as fait un U1, un U2, un U3. Le cours va ça. لماذا؟ لأن هذا الباز هذا كانونيك مي كو كان هذا الباز ماشي كانونيك فهاد لوكا هادي ضروري خصك تشد لي زيليمون ديال الباز بي وتجبدهم اون فونكسيون لي زيليمون ديال باز كانونيك ديال هذا الباز هذا في حالة لا كان ماشي كانونيك دونك راه هي اي ان هي ان زيرو ان دونك هي الفيكتور ان زيرو ان اي دو هي الفيكتور موان زان ان زيرو دونك موان زان ان زيرو اي تخوا هي زيرو ان موان ان Donc 0, 1, moins. Et voilà, nous avons maintenant bien. Et donc, la réponse vraie d'Yana, ou la réponse, désolé, on a. Donc, la réponse numéro 2. 1 moins 1, 0, 0, 1, 1, 1, 0, moins 1. Donc, numéro 2. Le choix 2, voilà, dans le vrai. Merci. Et donc, Allez, nous questionnons la matrice P moins 1 est égale. P moins 1, fait le cas dit. Binisvel P moins 1, matrice P moins 1. Et qui là, il y a la matrice de passage de la base P à base canonique. De la base P à la base de la base canonique. Donc, P, il y a la matrice de passage de la base canonique à base P. P moins 1, il y a l'inverse. Donc, on a, il y a deux méthodes. نقدر نحسبها باغ هاد الغولاسيون هادي بي موان زان تيكال هي الماتريس دو لا باز او بيان دو لا باز كانونيك بي كانونيك دو لا باز بي اشنو قلنا دونك هنا هاد الباز هذا ماشي كانونيك وبالتالي غنمشي نجبد لي زيليمون ديال الباز كانونيك اون فونكسيون هاد الباز هذا دونك هاد الميثود تيكون صعيب شويه وطويل في الكالكول وكاين الميثود الاخر اللي ديجا كنعرفو par relation de la S1, on a bien P-1 toujours 4 ça y 1 sur déterminant. Déterminant de P fois comatrice ou bien transposé de la comatrice de P. Quand on a comatrice de la matrice P, après qu'on dit transposé, ou quand on a fait 1 sur déterminant. T'as fait non? Donc, venez sur la matrice P, on a dit. Idem, déterminant de P est égal. On a première colonne, première ligne, donc il y a 1, puis 1 moins, allez, il y a moins 1, donc il y a moins 1, plus 1, première colonne, troisième ligne, donc il y a moins 1, fait 1, il y a moins 1, on a 0, donc il y a moins 1, plus 1, fait moins 1, il y a moins 1, donc il y a moins 1, moins 1, est égal à moins 2. Merci. Donc, je vais faire le comatrice après de le transposer, on doit faire 1 sur déterminé. Donc, la matrice pidienne est dit déterminant d'LP est égal à moins 2. Je vais faire le comatrice d'LP. بالنسبة للكوماتريس ديال بي ديجا تعمقت فيها في الكوريكسيون ديال الكونترول 2019 وضحتها مزيان دابا غادي نحاولو نزيدو شوية دونك تيغا بخوميييغ لين بخوميييغ كولون دونك كتبقى ليا ديتيرمينون ديال الماتريس دونك هي ان في ان هي موانزا بخوميييغ لين دوزيام كولون دونك ديتيرمينون ديال الماتريس هادي لا زيرو موان ان في ان هي موانزا في واحد المواقع تكون هنا هي يا 1 هنا بروميير لين تروازيام كولون دونك 0 موانز 1 موانز 1 هنا بروميير دوزيام لين بروميير كولون دونك ا في 1 هي موانز 1 هنا 0 ا في 1 هي 1 هنا 0 ا
مع موان هي موان هي موانزة هنا دوزيام لين دوزيام كولون دونك الفي ان في موانزة هي موانزة مونا زيرو دونك هي موانزة هنا دوزيام لين تخوازيام كولون دونك تبقى لي هاد الماتريس دونك هي ان في ان هي ان مع الموان هي موانزة هنا بتجيني لين نيمورو 3 بروميير كولون دونك ان في ان هي موانزة هنا زيرو دونك موانزة هنا دوزيام كولون تخوازيام لين دونك هي ان في ان هي ان مع الموان هي موانزة هنا تخوازيام لين تخوازيام كولون دونك غتبقى هاد الماتريس دونك هي ان في ان دونك سي ان مزيان دونك حنا توصلنا كوماتريس ديالنا اش بقى لينا حسبو كوماتريس ديال لا ترونسبوزي ديال الكوماتريس تيغال فقط لي لين كيولو كولون دونك بتولي عندي هي موانزا ان موانزا هنا سي ان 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 لو سين موان وي موانزا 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 هنا موانزا موانزا ان دونك موانزا موانزا ان مزيان دونك عندي الديتيرمينون وعندي الكوماتريس الوغ بي موانزا فقط غادي نعوضو الوغ بي موانزا تيغا هي ان سيغ دو لو سين موان هنا فوا ترونسبوزي ديال الكوماتريس لي هي هاد الماتريس موانزا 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 ان موانزا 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 ان دونك هنا لو سين موان غادي ندخلو في الماتريس دونك موان بتولي هنا ان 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 هنا بتولي موانزا هنا موان هنا موان ان لو سين موان دونك هنا موان موان بشات هنا بدشي لو سين فقط درنا لو سين موان دخلنا في الماتريس دونك كنظن الامور واضحة اذا الريبونس فغي ديالنا هو عندي موان هنا موان هنا دونك هو هذا هو نيميرو 3 مزيان دونك دوزو كيستيون الموالي سوا U تيغال 1 2 3 ابارتيان R3 لو فيكتور دي كوردوني دو U à la base P دونك شنو بغينا بغينا فيكتور دي كوردوني دو U ديال هاد الفيكتور هادي à la base P الإشارة بالنسبة لهادو راه هما دي كوردوني دو U à la base P بخيم تقريبا بحال هاد ليكزومبل لي ديجا خدمتو في الكور في تي تي دونك هادو هما لي كوردوني ديال U في الباز بي بخيم بي باز كانونيك في الباز كانونيك ديزون دونك بغينا لو فيكتور دي كوردوني دو U à la base بي بخيم فقط غادي نطبقو الغولاسيون لي ديجا شفنا في الكور دونك دونك سوا x بريم تيغال هي x y z هادي غادي نفترضوها هي لو فيكتور دونك لو فيكتور دي كوردوني دو u à la base p à la base p Donc, il a quand x prime, il y a le vecteur du coordonné de u à la base p, fait le cas d, alors x prime, qu'est-ce que ça veut dire? Il y a la matrice de passage de la base p à p à la base canonique, de la base p à base canonique. Donc, il y a la matrice de passage de la base p, les filles, le coordonné à do, à base canonique. Il y a p. موانزا شو ديجا شرحت ليه هي بي موانزا دونك هي بي موانزا فوا لو كوردوني ديال الفيكتور U دون لا باز كانونيك دون لا باز كانونيك اللي هما 1 2 3 دونك هنا غادي نعاودو ديريكتومون بي موانزا كنهار فوا بي موانزا هي هادي دونك هي 1 دومي فوا
fois matrice 1, 1, 1, moins 1, 1, 1, 1, 1, moins 1, 1, 1, moins 1, fois vecteur des coordonnées de U, dans la base canonique. Il y a moins vecteur 1, 2, 3. Donc, fois le vecteur colonne, quand on a un colonne, 1, 2, 3. Maintenant, merci. On a l'exprime là, hein? Vecteur colonne, x, y, z. Comme dans on va donc, il y a vecteur colonne, x, y, z. Donc, un peu que x est grand, فقط غادي نحسب هذه الجوده هذا ابري غادي نوصل سيستم لينيير دونك بروميير لين في هذا الكولون هذا دونك ا في ا هي 1 ا في 2 هي 2 دونك 2 بلس 1 3 بلس 3 هي 6 6 سور 2 هي 3 دوزيام لين دونك هنا موانز 1 دونك هي موان موان 1 بلس 2 هي 1 بلس 3 هي 4 4 سور 2 هي 2 y تساوي 2 هنا هنا عندك موان هنا دونك هي موان 3 alors 3 موان 3 اللي هي 0 0 سور 2 اللي هي 0 دونك z تيغال 0 فبالتالي امبليك x بريم تيغال ديال فيكتور 3 2 0 3 2 0 فقد عرضنا x y z بالفالو اللي لقينا ديالو دونك كندور امور واضحه هادشي اللي جا شفناه دونك ريبونس فغي هو نيميرو 3 وهذا 2 3 2 0 3 2 0 دوزو كيستيون الموالي دونك لا ماتريس ا بريم دو اف ريلاتيفمون ا باز بي ديجا حسبنا لا ماتريس ا دو اف ريلاتيفمون ا باز بي ا باز كانونيك ا باز كانونيك في بروميير كيستيون اللي كاين في اكزرسيس نيميرو 5 دابا بغينا لا ماتريس ا بريم دو اف ا باز بي ديجا شفنا كاينه واحد الغولاسيون اونتخ لي دو ماتريس وكذلك نقدرو نحسبوها ديريكتومون عن طريق الماتريس اللي كنعرفوها دونك هي ماتريس دو لا فامي اف اف U1, F, U2, F, U3 dans la base P. Mais donc on a un mobile là, la calique en alpha. Donc on a A prime 4 simple. Il y a P moins A fois A fois P. P moins A, na, A, na, P, na. Donc, فقط, تطبيق, فقط le calcul. Un peu que. Donc on a P moins A, il a dit, donc A prime, qu'est-ce que P moins A, il y a 1 demi, fois la matrice 1, 1, 1, moins A, 1, 1, 1, 1, moins A. Fois la matrice A, déjà, c'est la question numéro 1. Tout ce n'est pas A, qu'est-ce que il y a 1, il y a la matrice 1, 2, 4. Moins 1, 1, moins 1, 0, 1, 1. Mais donc on a, moins 1, 0, 0, 1, 1, 1, 0, moins 1. Merci. Donc, pas qu'on calcule. Donc, t égale. Première ligne, première colonne. Première ligne, première colonne. Donc, a fait 1, 1, moins a fait 1, il y a moins 1. Donc, 1 moins 1, 0. 0, 0 sur 2, c'est 0. Donc, 0. Merci. Première ligne, deuxième colonne, donc 1 fait 2, c'est 2. 1 fait 1, 1, 1 fait 1, 1, donc 1 plus 2, 4. 4 sur 2, c'est 2. Donc, c'est égal 2. Première ligne, troisième colonne, donc 1 fait 4, 4, 1 moins 1, 1, 1, moins 1 plus 1, 0.
Donc 4, 4 sur 2, il y a 2. 4 sur 2, il y a 2. Deuxième ligne, donc on a index 0, qui donne 0. Donc moins 1, il y a moins 2. Moins 2 sur 2, il y a moins 1. Donc deuxième colonne, donc on a moins 2 plus 1. Plus 1, il y a 0. Moins 2 plus 2, 0. 0 sur 2, 0. Deuxième ligne, troisième colonne, donc on a moins 4. On a moins 1, il y a moins 5. Plus 1, il y a moins 4. Moins 4 sur 2, il y a moins 2. Donc moins 2. Mais on a index 0, là on a 0. Plus moins, donc 0. 0 sur 2, 0. On a index 2, 3. Moins 1, il y a moins 1, il y a 2. 2 sur 2, il y a 1. Donc c'est 1. On a troisième ligne, troisième colonne. Donc on a 4. 1 fait 4, il y a 4. Moins 1, il y a 3. Moins 1, il y a 2. 2 sur 2, c'est 1. Donc 1. Fois matrice. 1, moins 1, 0, 0, 1, 1, 1, 0, moins 1. Merci. Donc, m'hina. Mais tout le monde dit P, après, t'es égal, il y a la matrice. Donc, on a la première ligne, première colonne. Donc, 0 fait 1, 0. 2 fait 0, 0. 2 fait 1, c'est 1, c'est 2. Deuxième colonne. Donc, 0 fait moins 1, 0. 2 fait 1, 2. 2 fait 0, 0. Donc, il y a 2. Troisième colonne, donc 0 fait 0, 0, 2 fait 2, fait 1, 2, 2 fait moins 1, moins 2, plus 2, moins 2, c'est 0. On a deuxième ligne, donc moins 1 fait 1, il y a moins 1, 0 fait 0, 0, moins 1, fait moins 2, fait 1, c'est moins 2, moins 2, moins 1, moins 3, donc moins 3. On a moins 1 fait moins 1, c'est 1, 0 fait 1, 0, moins 2 fait 0, c'est 0. Donc on va lier 1. On a, c'est moins 1 fait 0, 0, 0 fait 1, 0, moins 2 fait moins 1, c'est 2, donc 2. On a, c'est moins 1, c'est 0 fait 1, 0, 1 fait 0, 0, 1 fait 1, c'est 1. Donc on a 0 fait moins 1, 0, 1 fait 1, c'est 1, 1 fait 0, 0, donc 1. Donc 0 fait 0, 0, 1 fait 1, 0, 1 fait 1, c'est 1. 1 fait moins 1, c'est moins 1. Plus 1 moins 1, c'est 0. Donc, il y a la matrice après Diane. On va aller, réponse vraie, roi, numéro 1. Ah ouais. 2, 2, 0, moins 3, 1, 2, 1, 1, 0. Donc, il y a des matrices Diane. Donc, voilà. Donc, il y a des principales méthodes. Ah, il y a déjà un petit contrôle Diane, elle fait sa tâche. Quelle méthode A? Il y a un يقولنا الشباب أبريل هي الماتريس دو F relativement à base P donc T égale هي الماتريس ديال F à base P T égale شنو قلنا فقط كنمشي كنحسب F image ديال لي زيليمون ديال باز P donc F U1 F U2 désolé c'est très chaud. Donc, on a F, U1, F, U2, F, U3. Fait que le image de les éléments qui viennent faire la base P, après, quand je donne en fonction les éléments de la base P, P je donne en fonction U1, U2 et 3. T'as compris? Les modèles, F est une application. Endomorphisme de l'ensemble R3 dans l'ensemble R3. Faites le cas à dit. La matrice a dit. Mais il y a il là. Qu'on a l'image d'elle, les éléments de la base P. Après, quand je donne en fonction les éléments de la base P. Il y a U1, U2, U3. Et quand je tombe à l'échelle. Colon. Là. Donc, il a redonné bien la méthode d'Ada. بينما توصلوا لهذه الماتريس هذه هي هذه دونك بروميير كولون ما هو الا اف
U1. Deuxième colonne, ma wa il F U2. Troisième colonne, ma wa il F U3. Tafkna, wa bittali. On a radi kounou jobna la question akhir fi exercice 5 li huwa hada. Donc, le coup de la sata la F. Donc là, il y a F U1, il y a F U2, il y a F U3. Lakin, le vecteur est là, c'est en fonction des éléments de la base P. Il y a U1, U2, U3. Donc, F U1 est égal. Je ne peux pas mettre U1, U2, U3. Donc, il y a 2 fois U1. Moins 3 fois U2 plus 1 fois U3, il y a plus U3. On a le 3. Donc, il y a le vecteur FU1 est égal à rien. Il y a 2U1, il y a 2U1, moins 3 U3 plus U3. Donc, réponse vraie, ou à l'arrière, numéro 4. Donc, voilà. Ouais.